السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں اڄ دی ویڈیو دے نال دوستاں دی خدمت دے وچ۔ جی دوستو، میں کل ہک ویڈیو بݨائی ہئی، جیڑھے ساݙے ݙو پولیس اہلکار جوان جیڑھے ساݙے شہید تھئن، انہاں دے متعلق اڄ اس دی جیڑھی کوئی مزید اپڈیٹ ہے، میں آکھیا تساں دوستاں دے نال میں شیئر کراں چا۔ ہک تاں دوستو، اے میں تہاکوں ݙساواں بھئی اے انہاں کیویں ٹریپ کیتا ہے پولیس آلاں کوں۔ تاں اے جیڑھا فیضان بٹ جیڑھا پولیس مقابلے دے وچ 2024 دے وچ مارا ڳیا ہے، اس دا والد جیندا ناں ہے فیاض بٹ، اے ویندے تھاݨے دے اتے اس ٹائم جیڑھلے سویرے سویرے جیڑھے تھاݨے دے وچ جیڑھی نفری ہوندی ہے، او جیڑھے انہاں دی ڈیوٹی اندر اتے لڳے ویندے نے، کجھ عدالتاں دے وچ لڳے ویندے نے، کوئی کہیں پیشی ہوندے نے، کوئی مثلاں وچ ایویں مصروف تھی ویندے نے۔ اتھاں جیڑھا عدیل عاشق سب انسپکٹر ہے، اے ٻیٹھا ہئی، فیاض بٹ اوندے کول ویندا ہے۔ اس کوں آہدا، ڳالھ اے ہے بیٹا کہ اڳے میݙا ہک بیٹا 2024 دے وچ پولیس مقابلے دے وچ مارا ڳیا ہے تے اوندے ݙینہہ پورے تھی ڳئے ہن۔ ہݨ ایویں ہے کہ میݙا ٻیا بیٹا جیڑھا ہے نا، او وی جرائم دے وچ انوالو ہے، ایف آئی آراں وی اس دے اتے ہن۔ بھئی میں اڳے اپݨا ہک بیٹا مرائی ٻیٹھاں، میں نہ چاہندا کہ میݙا ٻیا بیٹا وی پولیس مقابلے دے وچ مارا ونڄے۔ تے میں چاہنداں کہ تساں اس کوں گرفتار کرو، اس کوں مارو نہیں، اوندے نال پولیس مقابلہ نہ کرو، جیڑھی قانونی کارروائی ہے تساں او کرو۔ میں ہک بیٹا مرائی ٻیٹھاں، میں ٻیا بیٹا نہ مراوݨا چاہندا۔ تے میں اپݨے بیٹے کوں وی قائل کیتا ہے، او وی گرفتاری ݙیوݨ واسطے تیار ہے۔ تے تساں مہربانی کر کے ڄل کے اس کوں جیڑھا نا گرفتار کرو۔ تاں او جیڑھا سب انسپکٹر ہے عدیل عاشق، اس دے ذہن وچ ہے کہ یار ہک بندہ خود آیا ٻیٹھا ہے، سرنڈر کرݨا چاہندا ہے، تاں کوئی مسئلہ ہی کوئی نہیں۔ اس دے نال ہک ہیڈ کانسٹیبل ہے اسد، اس کوں آکھیا سا ڄلو۔ اے ݙوہیں ٹر پئے، انہاں دے ذہن وچ ہی کوئی نہیں کہ اے ہک پلان بݨایا ڳیا ہے۔ او فیاض بٹ we us plan دا حصہ ہے۔ جیڑھلے او انہاں دے گھر پہنچن، او تاں تیار ٻیٹھے ہن۔ او اپر ریحان بٹ we تے اوندا ہک ساتھی، ایندا اے فیاض بٹ، انہاں جناب عالی فائر کھول ݙتا۔ فائر کھول کے نال اسد جیڑھا ہیڈ کانسٹیبل ہئی او، تے باقی جیڑھا اپݨا ہئی عدیل سب انسپکٹر، انہاں ݙوہاں کوں شہید کیتا ہے۔ اتھوں اے نکلن، چوک یتیم خانے دے کول آ کے ٻنہاں پولیس آلاں تے انہاں فائرنگ کیتی، اتھاں وی ہک پولیس آلا شہید تھئے۔ اتھوں وت شیخوپورے آلے پاسے فرار تھی ڳئے۔ ہݨ پولیس آلے وی پچھوں ہن، ہر پاسوں ناکہ بندی تھئی ہوئی ہے، لوکیشن ٹریس تھیندی ودی ہے، کیونکہ بہت بڑا ہک سانحہ تھی ڳیا ہے۔ ہݨ سی سی ڈی، پنجاب پولیس، باقی ایلیٹ فورس، سارے جیڑھا فورساں جیڑھا ہے نا، انہاں the focus ہے کہ انہاں کوں ٹریس کرݨا ہے ہر صورت دے وچ۔ اے فرار تھی کے ویندن شیخوپورے۔ مریدکے ویندن، اتھاں جیڑھا اے فیاض بٹ، اس دی بیٹی جیڑھا ہے نا، اس دا ناں ہے ماہ نور بٹ۔ اے اتھاں کہیں مدرسے دے وچ پڑھدی ہے۔ انہاں دا پروگرام اے ہے کہ اتھوں ماہ نور بٹ کوں جیڑھا ہے نا، اپݨی بیٹی کوں نال لیسوں تے اساں کہیں محفوظ مقام تے نکل ویسوں۔ لیکن انہاں کوں اے پتہ کونی کہ اتنی جلدی پچھوں پولیس ہی پہنچ ویسی۔ جیڑھلے اے اس علاقے چ پہنچدن جتھاں انہاں دی بیٹی ماہ نور تعلیم حاصل کریندی ہے، پولیس آلے پہنچ ڳئے۔ اے مجبوراً جناب عالی ہک گھر دے وچ ایویں عام جیہاں دروازہ لڳے ہوئے، لت مار کے تروڑ کے اندر وڑ ڳئے۔ یرغمال بݨا گھدا نے۔ ٻاہروں پولیس پہنچ ڳئی ہے۔ انہاں کہیا اپݨی گرفتاری ݙیو۔ تاں جیڑھا ریحان بٹ ہے، ہک گھر دے نال کارنر دے اتے ہک باتھ روم ہئی، جیندیاں ݙو دیواراں ٻاہر آلیاں دیواراں دے نال ہئی بݨا ہویا۔ ریحان بٹ کے کریندا ہے، اتھاں ہک باتھ روم وچ ویندا ہے، اتھوں اٹاں کڈھدا ہے، انہاں دے تے پولیس آلیاں تے فائرنگ کریندے۔ تے جیڑھا فیاض بٹ ہے، او گھر آلے فیملی کوں، اوندے ٻچاں کوں ہک کمرے دے وچ اس یرغمال بݨایا ہویا ہے۔ اس توں بعد جیڑھا ہے، ہک کانسٹیبل اس جیکٹ پاتی ہوئی ہئی، اس دیوار جیڑھی باتھ روم دے وچوں فائرنگ کریندا کھڑوتا ہئی، اوں اتھوں ہک اٹ کڈھ کے تے اپݨی کلاشنکوف نال اس نشانہ لا کے تے اس مار ݙتا ہے ریحان بٹ کوں۔ اس توں بعد او دیوار پھلانگ کے اندر ڳئے، نشانہ لائے، فیاض بٹ کوں وی اس مار چھوڑے۔ اس توں بعد فیملی کوں جیڑھا نا انہاں جیڑھی اس نے یرغمال بݨائی ہوئی ہے، او جو کیتی ہے۔ باقی عوام آئی ہر پاسے، فائرنگ تھیندی رہی ہے، انہاں شدید فائرنگ کیتی ہے۔ تے اے ݙوہیں اتھیں موقع تے مر ڳئے۔ ہک ساتھی انہاں دا فرار ہے، جیکوں پولیس اڄے وی ڳولیندی ودی ہے۔ تاں دوستو، ڳالھ اے ہے کہ اے صرف سارے اے ترے جوان جیڑھے شہید تھئن، اے صرف ایہو نقصان نہیں، انہاں اعتماد دا وی قتل کیتا ہے۔ انہاں تاں اعتماد کیتا ہئی نا، انہاں تاں اے ݙٹھا ہے کہ یار ہک ضعیف آدمی، ہک بزرگ آدمی التجا گھن کے آیا ٻیٹھا ہے کہ مہربانی کر کے صرف میرے بیٹے کوں گرفتار کیتا ونڄے، میرے بیٹے کوں پولیس مقابلے پار نہ کیتا ونڄے۔ اے دھوکا ہے، اعتماد کوں دھوکا ݙتا نے، بڑی زیادتی کیتی ہے انہاں۔ بہرحال، ساݙی دعا ہے کہ اللہ پاک شہداء دے درجات بلند کرے، اللہ پاک انہاں کوں اپݨی جوار رحمت دی جگہ ݙیوے۔ اساں تاں صرف دعا ہی کر سڳدے ہیں۔ باقی جیڑھے اے جئے ناسور ہوندے ہن، انہاں دا وی کالعدم تنظیم دے نال انہاں دا تعلق ہے۔ تاں ملک واسطے اے وی تاں جیڑھا نا ٻہوں ہی زیادہ نقصان دہ ہے۔ جیڑھا ریاست دے نال، اپݨی ریاست ہک ماں ہوندی ہے، جیڑھا اپݨی ماں دے نال غداری کرے، او کسے رعایت دا مستحق نہیں ہوندا۔ تے ماشاءاللہ ساݙے پنجاب پولیس آلاں بڑی محنت کیتی ہے، سی ٹی ڈی آلاں بڑی محنت کیتی ہے کہ جیڑھے اے بد کردار لوگ ہن، انہاں کوں ساݙی پولیس نے کیفر کردار تک پہنچا ݙتا، عبرت دا نشان بݨا ݙتا نے، اور ہووݨا وی چاہیدا ہے۔ اگر اڄ اے سٹینڈ نہ گھنن نا، اپݨے جوان دا بدلہ نہ گھنن، تے یقین کرو کہ اے جیڑھے جرائم پیشہ لوگ ہن، اے تے انہاں دے سر تھی ویسن۔ اے تاں آکھسن، اے تاں کوئی مسئلہ ہی کونی، جنہاں نے مارو تاں کی تھیوݨا، کجھ نہیں تھیوݨا۔ اڄ ہک مرے تاں کل ٻئے کوں مار ݙیو۔ لیکن نہیں، ہک جوان دے پچھوں پورا ادارہ نہیں، پوری ریاست ہوندی ہے، پوری ریاست۔ ریاست دے اتے حملہ ہوندا ہے، ہک جوان دے اتے حملہ پوری ریاست تے حملہ ہے۔ انہیں پوری ریاست تے حملہ کیتا ہے اور انہاں دا انجام ایہو ہی ہووݨا چاہیدا ہے۔ جی دوستو، اے اڄ دی ویڈیو جیڑھی تہاݙے نال شیئر کیتی ہے، کل ملسوں انشاءاللہ تے نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔